عندنا la lecture, lire un texte explicatif. قراءة نص شرح فيه شرح وفيه معلومات explicatif. السؤال الأول يقول لك الأستاذ ديما كيقول لك observe le titre, observe les images. يقول لك quels sont les éléments qui composent ce document. شنو هي العناصر اللي كيتكون منها هذه الوثيقة اللي غنقراو اليوم. Ce document est composé de deux éléments, جوج عناصر. Un texte, واحد النص, et une image, et واحد الصورة. Quel est son titre؟ ديما كيسولك هاد السؤال. شنو هو العنوان ديال النص ديال هاد الوثيقة؟ العنوان هو bien se nourrir pour bien vivre. تغدى مزيان باش تعيش مزيان، تاكل مزيان باش تعيش مزيان. غيولي يسولك que représente les images. هنا image اللي كيقصد هما هاد الصويرات اللي لتحت. شنو كيمثلوا لنا هاد لي زيماج هادو؟ que représente les images. غتقول هاد لي زيماج ولا l'illustration représente un menu équilibré. يعني واحد الوجبات غذائية متوازنة. ولا تقول des aliments أغذية. غيسولك مثلا à ton avis، نشوفوها الفوق، راه الفوق كاينة السؤال. à ton avis في رأيك ce texte est، هاد النص ولا هاد الوثيقة شنو هو؟ un poème قصيدة، une bande dessinée، un document scientifique. واش bande dessinée شريط فيه رسومات ولا un document scientifique ولا وثيقة علمية؟ هاد النص غادي يكون وثيقة علمية لأنه يهضر لنا على الغذاء والتغذية المتوازنة المتكاملة من خلال العنوان ومن خلال الصويرات. قلنا العنوان bien se nourrir pour bien vivre. تغدى مزيان باش تعيش مزيان. il est nécessaire، إنه ضروري ولا أساسي d'avoir، يكون عندك une alimentation، تكون عندك تغذية variée متنوعة. car لأن aucun aliment، حتى شي غذاء ne contient، ما كيتكون à lui seul بوحدو، ما فيه بوحدو tous les éléments، جميع العناصر indispensables الضرورية au bon fonctionnement، للاشتغال الجيد au bon fonctionnement de notre corps لجسمنا. c'est pourquoi لهذا هادشي علاش il faut manger، خاص ناكلو des aliments عناصر غذائية لا أغذية d'origine animale من أصل حيواني comme مثل le lait الحليب، أصل ديالو حيواني لأنه كيجي من البقار ولا كيجي من الغنم ولا هذا. la viande اللحم هو الأصل ديالو حيواني داكشي اللي كنذبحو. et les œufs والبيض، قلنا هو البيض. des aliments d'origine végétale أغذية من أصل نباتي végétal. les champs et les vergers fournissent les fruits et les légumes. الحقول والبساتين تعطينا fournissent كيمدونا بالفواكه والخضر. بالنسبة للحقول هذاك الشيء اللي كينوض طبيعي بيو، وبالنسبة للبساتين هذاك الشيء اللي كيكون مغطي، كيكون في
في دوك البلايص اللي كيغطيوهم بالميكا وهادي فورنيس كيعطيونا لي فخوي اي لي ليغوم. لو الماء est la seule boisson هو المشروب الوحيد indispensable à l'être humain اللي ضروري وأساسي للكائن الحي l'être humain. Aucun ne peut survivre sans boire de l'eau. حتى حد ما يقدر يعيش بدون أن يشرب الماء. Il faut en boire خاصنا نشربو au moins على الأقل 1 litre et demi لتر ونصف كل يوم par jour. Les aliments الأغذية nécessaires الضرورية à une alimentation لتغذية saine صحية et équilibrée ومتوازنة peuvent être classées نقدروا نصنفوها en 4 catégories أربعة الحوايج يعني 4 ديال لي كاتيجوري 4 الأصناف 4 الأصناف. شكون هما الأغذية السكريات والبروتيدات والدهنيات والفيتامينات. غنشوفوهم كاملين. هادو هما السكريات البروتيدات الدهنيات والفيتامينات. غنشوفوهم وحده بوحده. Les aliments riches en glucides الأغذية الغنية بالسكريات. شنو الدور ديالها؟ شنو كتعطي للجسم؟ il fournissent كتمدنا l'énergie nécessaire الطاقة الضرورية au fonctionnement de notre corps اللي خاصنا في الاشتغال ديال الجسم ديالنا. داكشي علاش مثلا شي واحد كيكون مسخسخ وعيان كتعطيه كتقولو شرب شي معلقه ديال العسل ولا كلشي دير شي سكاره ولا فماك ولا هادي كل الحلوى انها كتعطيك الطاقه يعني كتكون كتعطيك داك الجهد بحال كتشارجي لك الباتري. هادو هما اللي غنيه بالسكريات. نشوفوهم شكون هما الأغذية اللي غنية بالسكريات. لو سكر السكر لا كونفيتور كونفيتير لو ميل العسل لي فيسولون النشويات لو بان القمح لي سيريال الحبوب لي غران البذور ديال الذرة وديال داكشي اكسيتيرا. حوايج اخرين نشوفو دابا لي زاليمون ريش ان بروتيد الأغذية الغنية بالبروتينات ولا البروتيدات. ils servent de matériaux de croissance هي ماتيريال ديال النمو كتنفع الجسم ديالنا بأنه كيكبرو مثلا باش هذيك هي اللي كتنفعنا في النمو ديال جسم الانسان وكتصحاح وكتولي تربي العضلات اي لو ديفلوبمون اي دو ديفلوبمون ا نوتر كور ان الجسم ديالنا كيتنمى. شنو هما هاد الاغذيه اللي قلنا دابا؟ هي لا فيوند اللحم لو بواسون الحوت لي زوف البيض كتشوف الصورة لي زو لي ليطاج الألبان فيهم حليب فيهم لبن فيهم فروماج فيهم لو لي لو فروماج اكسيتيرا. نشوفو دابا الأغذية الدهنية. Les aliments riches en lipides ce sont notamment هما بالتأكيد les produits gras المواد الدهنية. c'est pourquoi داكشي علاش il faut manger avec modération خاصك تاكلهم باعتدال لأنهم هما اللي كيديروا لنا الشحمة لأن ملي كتكون تقوي فيهم كيوليو شحمة هما مخزن ديال اللي كيعوض المواد الأخرى ولكن ملي كيكتل كيوليو كيتخزنوا كدهون
كيولي شحنة. بحالاش مثلا هاد الأغذية الدهنية بحال الزيت بحال الزبدة إكسيتيرا. شنو هما العناصر الآخرين؟ هما لي زاليمون ريش أون فيتامين، الأغذية الغنية بالفيتامينات. renforce هي تقوي ولا تدعم notre système immunitaire، الجهاز ديال المناعة ديالنا، جهاز المناعة يعني كتدافع علينا من الأمراض، كتحمينا من الأمراض. يجو ان رول اسونسيال، تلعب دور أساسي ضروري dans notre protection، في حمايتنا من الأمراض des maladies. C'est pourquoi داكشي علاش il faut manger، داكشي علاش خصنا ناكلو des fruits فواكه وخضر des légumes frais طازجة. خصنا نكثرو من الخضر والفواكه الطازجة. شنو هما لي fruits et les légumes كما كتشوفوا في الصورة، الخضر والفواكه. Pour rester en bonne santé، باش تبقى في صحة جيدة، il faut apporter au corps، خصك تحضر الجسم ديالك l'énergie، تجيب له الطاقة dont il a besoin، اللي محتاج ليها. en ayant une alimentation، هي باش تجيب له الطاقة من تكون عندك واحد التغذية variée متنوعة et équilibrée. نحاول نقراو دابا النص قراءة عادية من بعد نقراو كلمة بكلمة. Bien se nourrir pour bien vivre. Il est nécessaire d'avoir une alimentation variée car aucun aliment ne contient à lui seul tous les éléments indispensables au bon fonctionnement de notre corps. C'est pourquoi il faut manger des aliments d'origine animale comme le lait, la viande et les œufs. Des aliments d'origine végétale, les champs et les vergers fournissent les fruits et les légumes. L'eau est la seule boisson indispensable à l'être humain. Aucun ne peut survivre sans boire de l'eau. Il faut en boire au moins 1,5 litre par jour. Les aliments nécessaires à une alimentation saine et équilibrée peuvent être classés en 4 catégories. Les aliments riches en glucides, ils fournissent l'énergie nécessaire au fonctionnement de notre corps. Le sucre, la confiture, le miel, les féculents, le pain, les céréales, les grains, etc. Les aliments riches en protéines, ils servent de matériaux de croissance et de développement à notre corps. La viande, le poisson, les œufs, les laitages comme le lait, le fromage, etc. Les aliments riches en lipides, ce sont notamment les produits gras. C'est pourquoi il faut en manger avec modération, comme l'huile, le beurre, etc. Les aliments riches en vitamines, ils renforcent notre système immunitaire et jouent un rôle essentiel dans notre protection des maladies. C'est pourquoi il faut manger des fruits et des légumes frais, comme les fruits et les légumes. Pour rester en bonne santé, il faut apporter au corps l'énergie dont il a besoin en ayant une alimentation variée et équilibrée. Maintenant, on va lire mot par mot pour ceux qui ont des difficultés de lecture. Bien se nourrir pour bien vivre. Il est nécessaire d'avoir une alimentation variée car aucun aliment ne
contient à lui seul tous les éléments indispensables au bon fonctionnement de notre corps. C'est pourquoi il faut manger des aliments d'origine animale comme le lait, la viande et les œufs. Des aliments d'origine végétale, les champs et les vergers fournissent les fruits et les légumes. L'eau est la seule boisson indispensable à l'être humain. Aucun ne peut survivre sans boire de l'eau. Il faut en boire au moins 1,5 litre par jour. Les aliments nécessaires à une alimentation saine et équilibrée peuvent être classés en 4 catégories. Les aliments riches en glucides, ils fournissent l'énergie nécessaire au fonctionnement de notre corps, comme le sucre, la confiture, le miel, les féculents, le pain, les céréales, les grains, etc. Les aliments riches en protéines. Ils servent de matériaux de croissance et de développement à notre corps, comme la viande, le poisson, les œufs, les laitages comme le lait, le fromage, etc. Les aliments riches en lipides. Ce sont notamment les produits gras. C'est pourquoi il faut en manger avec modération, comme l'huile, le beurre, etc. Les aliments riches en vitamines. Ils renforcent notre système immunitaire et jouent un rôle essentiel dans notre protection des maladies. C'est pourquoi il faut manger
des fruits et des légumes frais. Les fruits et les légumes. Pour rester en bonne santé, il faut apporter au corps l'énergie dont il a besoin en ayant une alimentation variée et équilibrée. لما ممكن يسألك الأستاذ pourquoi l'auteur علاش الكاتب قال في الأول ديال النص قال il faut bien se nourrir pour bien vivre لأن علاش قال هذيك العبارة لأن l'alimentation لأن التغذية هي أساسية pour notre corps للجسم ديالنا شنو هو quelle boisson مثلا سولك قال quelle boisson est indispensable à l'homme شنو هو المشروب اللي ضروري للإنسان وكاع لي زيتر فيفون هو لو الماء هو ضروري لكاع الكائنات الحية ماشي غير الإنسان قال combien y a-t-il de catégories d'aliments شحال كاينه من صنف ديال الأغذية الأغذية مصنفة لشحال من نوع كاينه 4 هما اللي شفنا glucides, protides, lipides ou vitamines. De quoi les aliments doivent-ils être riches? Ils doivent être riches de glucides. شنو هما الأغذية باش خصهم يكونوا غنيين بالسكريات protides et lipides. Qu'est-ce qui renforce notre système immunitaire? شنو هو الأغذية النوع ديال الأغذية اللي كيقوي جهازنا المناعي مثلا كيولي الرواح ما يغلبكش كتولي ما تمرضش دغيا شنو هما الأغذية هما لي ليغوم الخضر والفواكه اللي كتقوي الجهاز المناعي ديالنا. إذا ندوزو للصفحة الثانية قالك pourquoi faut-il avoir une alimentation variée؟ علاش خص تكون عندك تغذية متنوعة pour rester en bonne santé باش تبقى في صحة en bonne santé في صحة جيدة. وهاد الأجوبة راه يكون عندكم لتحت في الوصف يعني إلا بغيتي تعاود تشوفهم راه كاين أجوبة ديال جميع الأسئلة. Les aliments nous proviennent de combien d'origines؟ هاد الأغذية كيجيونا من شنو هما المصادر ديال هاد الأغذية إما d'origine animale حيوانية كتبوا هنا animal إما هاد الأغذية كيكون عندهم مصدر حيواني أو مصدر نباتي végétal ou bien صافي مصدر حيواني ولا نباتي. Cite deux aliments provenant d'origines différentes. شنو هما الأغذية عطينا جوج أنواع وحدة جاية من مصدر حيواني وحدة جاية من مصدر نباتي مثلا لا فيوند مصدر حيواني والخضار ولا الفواكه مصدر نباتي نديرو الخضار لي ليغوم. مثلا quelle est la quantité d'eau que l'être humain doit boire par jour؟ شحال الكمية ديال الماء اللي خص الكائن الحي يشرب في النهار الإنسان يشرب في النهار كما شفنا في النص 1 litre et demi واحد لتر ونصف et demi ونصف. Relève une phrase du texte qui explique pourquoi on doit avoir une alimentation variée. جبدنا شي جملة من النص اللي كتبين ولا كتشرح علاش خاصنا يكون عندنا تغذية متنوعة. كاين عندنا pour rester en bonne santé il faut apporter au corps l'énergie dont il a besoin en ayant غتشوفها في الوصف ما عنديش هنا فين نكتبها بلاصة بزاف. غندوزو للسؤال العاشر. D'où proviennent les aliments d'origine végétale؟ ملي كيجيونا دوك الأغذية اللي من أصل نباتي كيجيونا كما شفنا في النص
من لي شون، من الحقول، اي لي فيرجي والبساتين. قالك سيت 3 اذكر 3 أغذية دوريجين أنيمال من أصل حيواني. ذكر لنا 3 الأغذية يكون الأصل ديالها حيواني، مثلا لو لي، لي زو، لا فيوند. الحليب، اللحم، البيض. هادو 3 الأغذية، ممكن تزيد لي بغيتي نتا. سوليني لي 4 كاتيجوري داليمون. اللي شفنا سطر على دوك 3 الأنواع ديال الأغذية، نعاود نكتبهم لكم هنا، واخا هما دابا خصهم يكونوا تحفظوا لأن بقاو تمدمناهم. غليسيد، السكريات. بروتيد، بروتينات أو بروتيدات، بروتيد. ليبيد، الدهنيات. et vitamines، vitamines. Pourquoi faut-il manger des fruits et des légumes؟ علاش كناكلوا الخضره والفواكه؟ قلنا علاش كيصلحوا لنا بعد الخضره والفواكه، راه شفنا في الجدول. كيصلحوا لنا سيدي باش كيقويو داك الجهاز المناعتي ديالنا، باش كيقويو الجهاز المناعتي ديالنا، لانهم غيش اون فيتامين، car ils sont riches en vitamines et renforce le système immunitaire de l'homme. ممكن نزيدها هنا. 14 شنو كيقولنا السؤال 14؟ Qu'est-ce que les glucides apportent à notre corps؟ شنو كتعطينا دوك السكريات، شنو كتعطينا للجسم ديالنا؟ كتعطينا لينيرجي، بحال كنشارجيو الحجره ديال، بحال كنشارجيو الباتري ديال بنادم. ندوزو لجونريشيمون ليكسيك. J'enrichis lexique. أغني المعجم ديالي. L'alimentation، التغذية. Ensemble des aliments، مجموعة ديال الأغذية. Qu'une personne mange، ديال كل شخص اللي كياكلوها الناس، اللي كياكلوها الأشخاص. Variées، différentes يعني مختلفة متنوعة. Un verger هو بستان. Un champ où on cultive des arbres fruitières، واحد الحقل اللي كنجنيو منه أشجار مثمرة. l'énergie هو الطاقة، هو la vivacité الحيوية، la force القوة. immunitaire، بحال دابا مثلا هاد الانرجي، علاش كان هنا كاين بزاف اللي كينتقدك كيقولك علاش كتفسر العربية كتفسرها الفرنسية كتفسرها بالعربية. مثلا هاد الانرجي هو مفسرها بالفرنسية. واش الطاقة هي الحيوية؟ واش الطاقة هي القوة؟ راه الا ما عطيتيش المصطلح بالعربية ما عمرو تكون الدقة في الشرح. وكيفاش تفسروا لا فيفاسيتي؟ هو ما عرفش الانرجي تولي تزيدو لا فيفاسيتي، تزيدو لا فورس. ولكن لاش ما تعطيش المصطلح العادي الطبيعي؟ الانرجي هو الطاقة. تغني له المعجم ديالو باش ما تهربوش من تعلم لغة جديدة. الانرجي تقولوا لا فيفاسيتي لا فورس. واشرحها له انت بالاشاره ولا اشرحها له، قلب على شي تصويرات تبين له بان لا فورس راه هي الانرجي ولا لا فيفاسيتي، وما اصلا ماشي نفس المعنى. هذا على الهامش وصافي. immunitaire هو الجهاز المناعتي. كي بروتيج لو كور، الذي يحمي الجسم الانسان دي مالادي، من الامراض. لي فيسيولون مثلا لي غران، البذور، الحبوب. le riz, rose, lentilles, العدس، fèves, لوبيا، haricots، الحمص. les laitages جاية من le lait، le fromage، les yaourts. les glucides دهنيات، le sucre، السكر، confiture، le miel، العسل. le pain، الخبز تا هو راه فيه السكريات. les gâteaux، الحلوى. les protides بحال اللحم، la viande، le poisson. ما بقاش بالكم. les protides بحال la viande، le poisson، les œufs.
بحال اللحم الحوت البيض لي ليبيد دهنيات بحال الزيت لو بور لا مارغارين بحال الزبدة حتى هي المارغارين. هنا je lis à haute voix أقرأ بصوت مرتفع. Bien se nourrir pour bien vivre. Il est nécessaire d'avoir une alimentation variée car aucun aliment ne contient à lui seul tous les éléments indispensables au bon fonctionnement de notre corps. C'est pourquoi il faut manger des aliments d'origine animale, le lait, la viande et les œufs sont fournis par les animaux. Les aliments d'origine végétale, les champs et les vergers fournissent des fruits et les légumes. ندوزو لآخر أسئلة. اش كيقولوا؟ Dans le texte, relève 3 verbes du premier groupe. من النص خذنا 3 الأفعال ديال المجموعة الأولى يعني اللي كتسالي ب ER. مثلا عندنا manger renforcer وعندنا jouer كاملين كيساليو ER. Cite 3 produits dérivés du lait. ذكرنا 3 ديال العناصر اللي كيتصاوب من الحليب كتصاوب من الحليب. مثلا عندنا لو فروماج كيتصاوب من الحليب. مثلا لو ياغورت الحرايب. وعندنا لو بور الزبدة السمن ولا الزبدة كيتصاوب حتى هو من الحليب. Explique à tes camarades pourquoi il faut avoir une alimentation variée. اشرح الزملاء ديالك علاش خصنا يكون عندنا تغذية متنوعة. والخلاصة هو تقول لهم pour rester en bonne santé باش نبقاو بصحة جيدة لأن خصنا الأغذية اللي كتنمي الجسم ديالنا اللي كتحميه واللي كتعطيه الطاقة يعني خصنا أغذية متنوعة. هنا essaie de composer un menu équilibré présente-le à tes camarades. إذا حاول تعطينا واحد الموني يعني واحد الوجبة واحد الغذاء اللي يكون متكامل ومتوازن. اختار مثلا شنو دير فيه. دير فيه هادي وندير فيه مثلا حليب. مثلا الفطور ندير كذا وكذا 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 نحط. في الغداء شنو غناكل وشنو غناكل وشنو ناكل وباش غني مثلا داك شي طاجين في الغداء شنو خص يكون فيه الخضار خصك تكمل دير الفواكه يعني هكا شنو كتقترح على صحابك. وهكا انتهت كملنا الصفحة 99.